ما قلنا له شي، قلنا له زينب وين؟ قر وسط السما والخيمة غطاها. ركضنا بس طلع ساحق عبادة القاع، متى نزل ما يركض هيج خلاها القاع تروح وترد. جنديين هربا من معركة الطف، بل بالأحرى سمح لهم الإمام العباس بالهروب. وصل إلى قصر اللعين يزيد بن معاوية ورأى حالتهم المزرية، فقال: في الحشر كنتم؟ قولوا أم في كربلاء؟ قالوا: من النار وذقنا حرها. ماذا رأيتم؟ قالوا: خيمة تعطي النهار وكان عمرا نورها، قرطا يغذي الشمس لون صفاره، والشمس من قرط سيكبر عمرها، والأرض طفل من سماء مجهض، لكن عباس تدارك أمرها، نحن وأنتم والخليقة كلها في كف عباس يدار مسارها، نمشي بكف بن فاطمة البدوية، الله مخلي بيد الكرة الأرضية، نمشي بكف بن فاطمة البدوية، الله مخلي بيد الكرة. شردنا بلاوع وظلت ورانا الريح، بحيث الريح صاحت اوقفوا شوية، والمقطوع راسه يصيح خذني وياك، اركض والجثث تلزم برجلية. شردنا. نمشي بشف بن فاطمة البدوية، الله مخلي بيد الكرة الأرضية. شردنا بلاوع وظلت ورانا الريح، بحيث الريح صاحت اوقفوا شوية، والمقطوع راسه يصيح خذني وياك، اركض والجثث تلزم برجلي. ركضنا كم سنة حد ما وصلنا النوح، وكبرنا ونمشي ردينا على عوشية، قطع عنا الهوى لما انقطعنا الماي، ظل من الصدر يسحب هو الرية. ما قلنا له شي، قلنا له زينب وين؟ جر وصل السما والخيمة غطاها. ركضنا بس طلع ساحق عبات القاع، مكان الزلمة يركض هيج خلاها القاع تروح وترد. ما قلنا له شي، قلنا له زينب وين؟ جر وصل السما والخيمة غطاها. ركضنا بس طلع ساحق عبات القاع، بمكان الزلمة يركض هيج خلاها القاع تروح وترد. شادها بكاروك بقماط ابن اخوه على المهد شداها، رجليا الفرس شفناها لبست روس، بكثر ما تسحق على الجثث خلاها الروس الداخلة بيناتها من الخوف. اكو سادين اكو براسين شفناها جثة زلمة شايف فره يطلع شام، وجه قدام اكو ثاني على مكفاها. بعد قل شفت شادها بكاروك بقماط ابن اخوه على المهد شداها، ورجلين الفرس شفناها لبست روس، بكثر ما تسحق على الجثث خلاها الروس الداخلت بيناتها من الخوف. واكو سادين اكو براسين شفناها جثة الزلمة شايف فره يطلع شاب، وجه قدامك وثاني على مقفاها. بعد قل لي شفت ما شفت بس عباس جت تطلع مرة والشمس طفاها، الارض بت السما وطاحت بشف عباس، لحد ما كبراها وقاع سواها. شيل حسين منها القاع صبخ الصير. هو الخاطر حط ايده جواها هذا. والسلام عليكم ورحمة الله وبركاته.